ناظرين اوهان کي اپڊيٽ ڪندا هلون بريڪنگ نيوز آهي Islamabad high court New York property case ۾ اڳوڻي صدر آصف علي زرداري جي عبوري ضمانت واري درخواست منظور ڪري ورتي آهي. بلڪل ناظرين آصف علي زرداري جي نيويارڪ اپارٽمينٽ انڪوائري ۾ گرفتاري کان اڳ ضمانت واري درخواست جي ٻڌڻي اسلام آباد هاء ڪورٽ ۾ ٿي. درخواست تي ٻڌڻي chief justice Athar Minallah ۽ justice Aamer Farooq تي ٻڌل ڊويزنل بينچ ڪئي، جڏهن ته اڳوڻي صدر آصف علي زرداري بيماري سبب ايمبولينس ۾ عدالت پهتو ۽ پنهنجي حاضري لڳائي. اوهان کي آگاهه ڪندا هلون، اهم خبر آهي Islamabad high court New York property case ۾ اڳوڻي صدر آصف علي زرداري جي عبوري ضمانت واري درخواست منظور ڪري ورتي آهي، درخواست تي ٻڌڻي chief justice Athar Minallah ۽ justice Aamer Farooq تي ٻڌل ڊويزنل بينچ ڪئي آهي. اڳوڻي صدر آصف علي زرداري بيماري سبب ايمبولينس ۾ عدالت پهتو ۽ پنهنجي حاضري لڳائي. آصف علي زرداري جي وڪيلن طرفان نيويارڪ پراپرٽي ڪيس ۾ عبوري ضمانت جي درخواست جمع ڪرائي وئي آهي. عدالت آصف علي زرداري جي عبوري ضمانت واري درخواست منظور ڪندي کيس 5 لک رپين جا ضمانتي مچلڪا جمع ڪرائڻ جو حڪم ڏنو آهي.